Welcome to class room. ڀلي ڪري آيا، خوش آمديد، اوهان سڀني جو سواگت. سڀ کان اڳ ورد ڪجي، تسبيح پڙهبي آهي نه، تسبيح داڻا ڦيرائبا آهن، الله الله ڪيو، رام رام ڪيو، جيڪي وڻيو ڪيو. ساڳي غلطي، ساڳي غلطي وري وري نه ڪجي. Do not repeat the same mistake again or do not fall victim to the same mistake again. ساڳي غلطيء جو شڪار نه ٿيو. اهو ميسيج يا اسان جي وڏن جي ٽيچنگ، انهن جون سمجهاڻيون، انهن جون هدايتون ته ساڳي ساڳي غلطي وري ڪرڻ نه گهرجي. هر غلطيء مان، هر چڪ مان، هر مسٽيڪ مان، هر بلنڊر مان سبق پرائڻ گهرجي. سبق پرائڻ جو وقت پري ڪونهي، اچي ٿو پيو، ويجهو، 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 ويجهو. 10 15 مهينا رهجي ويا آهن. وري توهان وٽ ڀوتار پير مير سردار پڄندا، ووٽ ڏيو، ووٽ ڏيو، اسان کي موڪليو اسيمبلين ۾. صوفين جو پروگرام سياست جي هڪڙي جملي سان شروع ٿي ويا. معافي جو طلبگار آهيان پر ڇا ڪجي جو سياست هيستائين اسان کي اچي وئي آهي. ڪا جاء هڪڙو اسپاٽ هڪڙي تر جيتري وڇوٽي ڪونه بچي آهي اسان جي لاء جتي سياست جو گند نه هجي. تنهن جي ڪري اها ڳالهه ڪرڻي ٿي پئي ته هن دفعي جڏهن به ووٽ ڏيو ته ساڳي مسٽيڪ، ساڳي غلطي، ساڳيو بلنڊر، do not repeat it, ان کي ورجائجو نه. ڏسي وائسي جيڪڏهن توهان ڪي پير سائين جا وڏا مريد آهيو ته بابا پير سائين جا مريد رهو، توهان کي ڪا جهل پل ڪونهي. پير سائين جا مريد رهو، پير سائين جي اڳيون اگربتيون، لوبان ۽ نازبوئين اها رکو، پير سائين کي جا پير جو پاڻي، پير ڇا چئبو آهي ان کي، زور ڏيڻ، زور ڏيو پير سائين کي، پير ڌوئي پير سائين جا جو پاڻي پيئو، ڀل ڪيو، پر ووٽ ان ماڻهوء کي ڏيو جيڪو هن سنڌ سان سچو هجي. جيڪو سنڌ جي سينڌ سنواري، خذمت ڪري سنڌ جي، ڀڳل روڊ رستا ٺاهرائي، جتي اوندهه آهي اتي بجلي کڻي اچي، جتي اسڪول بند پيا آهن اتي اسڪول کولائي ۽ جتي اسڪول ڪونهن اتي اسڪول ٺاهرائي، طبي سهولتون ڳوٺن واري سنڌ ۾ پهچائي، هر طرح سان ڪوشش ڪري، ڇو جو اهو وري سوشالاجيڪل پرابلم آهي، ثقافتي پرابلم آهي اسان جو ته پاڻ ۾ هڪ ٻئي سان جهيڙا، شھر ۽ سائين مهر الائي ڪير ڪير پاڻ ۾ جنگيون ٿا ڪن، هڪ ٻئي کي مارين ٿا، سڀ ڪجهه ڪن ٿا، انهن کي ٿڌو ڪيو. ۽ هن ڀيڄي سان، هن ميڄالي سان جيڪڏهن سوچو ٿا ته سنڌ جي باري ۾ سوچو. سنڌ سوائي ٿيندي، توهان سوائي ٿيندؤ. سنڌ جي عزت ٿيندي، توهان جي عزت ٿيندي. اڄ جي اخبارن ۾ ڪا انٽرنيشنل ايجنسي آهي جيڪي انگ اکر گڏ ڪندا آهن ۽ ريٽنگ ڪندا آهن، ان جا هڪڙا انگ اکر سامهون آيا آهن ته ڪهڙي ملڪ جي پاسپورٽ وڌيڪ قبول پوندڙ ۽ عزتدار آهي، يعني ڪي which is most respected at the airports. جڏهن توهان اتي پڄو ٿا ته توهان جي هٿ ۾ اها پاسپورٽ ڏسي توهان جي به عزت ٿئي ٿي، ان پاسپورٽ جي عزت ٿئي ٿي، ان ملڪ جي عزت ٿئي ٿي جنهن ملڪ توهان کي اهو پاسپورٽ ڏنو. اها لسٽنگ آئي آهي. الائي ڪي 150 الائي گهڻا ملڪ آهن. پوين ملڪن ۾ اسان جي ملڪ جو پاڪستان جي پاسپورٽ جو شمار ٿو ٿئي. عزت ۽ احترام جو اهو عزت ۽ احترام جو پيمانو ڏاڍو سولو انهن ٺاهيو آهي ته ڪيترائي ملڪ آهن جتي جيڪڏهن توهان کي فنلينڊ جي، سوئزرلينڊ جي، جرمني جي پاسپورٽ آهي جيڪڏهن توهان کي، دنيا جا 177 ملڪ اهڙا آهن جن ۾ داخل ٿيڻ جي لاء اوهان کي ويزا جي ضرورت ناهي. توهان ايئرپورٽ تي پهچو، ايئرپورٽ تي توهان جيئن پنهنجي پاڪستان ۾ جيئن توهان هڪ ايئرپورٽ تان ٻئي لاهور ۾ توهان لهو ته اتو توهان کان پڇندو ڇا ته ڪٿان آيا آهيو، ڪراچي مان آيا آهيو؟ نه، هتي به توهان جيئن ئي لهندؤ توهان کان پاسپورٽ وٺندو ته ٺپو هڻي ڇڏيندا، بس توهان وڃو گهمو ڦرو سڄو چڪر وڪر ڏيو. ته 100 اهي ملڪ آهن، 10 ملڪ جيڪي ٽاپ تي آهن جن ۾ فنلينڊ، سوئزرلينڊ ۽ سائين برطانيا ۽ سائين جرمني ۽ ڪجهه ٻيا ملڪ يورپين ملڪ آهن گهڻو ڪري. 177 ملڪ انهن جي پاسپورٽ ڏسي ان ماڻهوء کي چوندا آهن بابا هليو آ. ان قسم جو گهڻو اڳ، هاڻي جي ڳالهه ڪونهي، گهڻو اڳ ان قسم جي سهولت فقير به ڏٺي. سنگاپور جي لاء ويزا نه لڳندي هئي. سنگاپور جيئن ئي توهان جي ايئرپورٽ تي توهان پهتو، توهان کي ٺپو هڻي سنگاپور ۾ هليا وڃو اندر. ملائيشيا توهان پهچو، توهان کان ڪو ويزا نه پڇندو، بابا هليا اچو. سڀ ختم ڪري ڇڏيو. تو ڳالهه آهي ته پاڪستان جو نامياچار ٿيندو، توهان جو نامياچار ٿيندو. سنڌ جو نامياچار ٿيندو، توهان جو نامياچار ٿيندو. ڇو جو ڀيٽ ڪري ڏسو پنجاب سان، پختونخوا سان، ويندي بلوچستان سان جاتي وڳوڙ ئي وڳوڙ آ. هر ڪو پنهنجي پنهنجي جاء تي پٿر آ، وزن آ انهن وٽ. تنهن جي ڪري هاڻي جيڪي 10 15 کن مهينا رهيا آهن، ان ۾ اهو ساڳيو جيڪو جملو اسان صوفين جي پروگرام ۾ سياست جو جملو استعمال ڪيو ۽ بسم الله ئي اسان ان سان ڪئي ته ساڳي غلطي اصل نه ورائجو. هاڻي اسان اصلي پنهنجي صوفي ڳالهين تي ٿا هليا اچون، انهن کي ٿا ڇڏيون، هي سياست ڄاڻن، انهن جا ڪم ڄاڻن، اسان جو انهن سان ڪو تعلق ڪونهي، اسان جو ڪونهي. اسان ٿا ڳالهه ڪيون پنهنجن نوجوانن جي جيڪي ذهين آهن ڏاڍا ۽ اهڙا اهڙا سٺا سوال ٿا پڇن، جيڪي سوچ ۾ ٿا وجهي ڇڏين ۽ خوشي ٿي ٿئي ته اسان جا نوجوان جوانيء ۾ نه ته ماڻهو هيڏي هوڏي جون ٻيون اجايون سجايون الائي ڳالهيون سوچيندا آهن يا رڳو سياست جون ڳالهيون ڪندا آهن، پر ڪي اهڙا به آهن جيڪي اندر جي ڳالهه ٿا ڪن، ان دنيا جي ڳالهه ٿا ڪن جنهن جي باري ۾ ڪنهن کي ڪا پڪ ڪونهي. سو سڊني آسٽريليا، سڊني سائين شهر آهي، دنيا جو وڏي ۾ وڏو all time batsman sir Don Bradman. اهو اتي ان جو گهر پاڻ گذاري ويو آ، 8-10 سال ٿيا، ان جو اتي گهر آ سڊنيء ۾ آسٽريليا ۾، سر Don Bradman, all time great batsman. اتو هن نوجوان لکيو آ، انگريزيء ۾ پڇيو اٿئي ته مان توهان جو هي ان ۾ ڏسندو آهيان ڪلاس روم ۽ ان ۾ As you describe life is soul ته اهو مون ڪڏهن به ڪونه چيو ته لائيف يا زندگي روح آهي. هي پنهنجو ماجد لغاري مڪس اپ ڪري ويو آهي، ڇو ته ٿي سگهي ٿو ته هن انٽرنيٽ تي اهو پروگرام ڏٺو هجي، لفظ هن کي ڪونه آيا هجن. ان باري مان وضاحت ڪندم ته هي چئي ٿو ته I have got soul and body when I die I lose my body and my soul transfer to other world جڏهن مان مرندس مون کي روح به آهي ته مون کي باڊي به آهي جڏهن مان مرندس ته منهنجي باڊي جيڪا آهي سا هتي ٿي ويندي ۽ مان ڪاڏي ٻي دنيا ۾ هليو ويندس ته آئي ونڊر مون کي حيرت ٿي ٿئي ۽ مان پڇڻ ٿو چاهيان ته آخر اهو روح آهي ڇا ۽ what's the difference between soul and body ته روح ۽ هن باڊيء جي وچ ۾ فرق ڪهڙو آهي؟ ۽ ٻيو هن ڏاڍو سٺو سوال پڇيو آهي، چئي ٿو ته ڇا وڻن ٽڻن، plants, trees, plants and animals don't have the souls, انهن ۾ روح ڪونهي ڇا؟ اهي جڏهن سڪي ٿا وڃن، ڀڄي ڀري ٿا پون، پوء انهن جو ڇا ٿو ٿئي؟ ۽ اهي وڌن پنهنجي ساء وڌن ڪيئن ٿا، ڇا ٿو ٿئي انهن کي، انهن جي باري ۾ اسان کي ٻڌايو. سوڀا ٻيو ڪجهه پڇيو اٿئي ڇا؟ ها چئي ٿو ته I am confused about wisdom and soul, روح ۽ وزڊم، وزڊم سياڻپ، سياڻپ. چئي ٿو 2 منٽ بچيا آهن. وزڊم سياڻپ کي چئي، هوشياري، سياڻپ، سياڻپ چئي سگهجي ٿو. فلاڻو ماڻهو ڏاڍو ڏاهو آ، فلاڻو ماڻهو ڏاڍو سياڻو آ. انگريزي ۾ اسان ان جي سمجهان ته اها ئي ساڳي ڳالهه آ ته such and such person is very wise, he is sagacious, he is wise. He is wise ته سياڻو آ، سمجهدار آ. سو اهو ڇا آهي؟ سو ريسيس وٺيون پوء اطمينان سان ان تي ڳالهايون. آهي اهڙو موضوع ۽ اهڙا جواب جن جي باري ۾ سوچڻ، جنهن کي ڊسڪس ڪرڻ، ڳالهائڻ ٻولهائڻ، ان ۾ عجيب قسم جي هڪڙي راحت آ. ائين ٿو لڳي ته ڄڻ بند دروازا وري کلن ٿا ۽ نئين هوا ڪا دماغ ۾ اچي ٿي، نئين سوچ دماغ ۾ اچي ٿي. هي سوچ جون ڳالهيون آهن. ريسيس وٺون ۽ ان سوچ جي ڳالهين تي ريسيس کان پوء ڳالهايون. ريسيس تان فقير جي واپسي. ننڍڙي سمجهاڻي. هي گهر آ، آهي ته اسٽوڊيو، پر ٿوري دير جي لاء اسان تصور ٿا ڪيون ته هي اسان جو گهر آ. اسان هن گهر ۾ رهون ٿا. اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سڀ ڪجهه اسان جو هن گهر ۾ آ. اسان جا ابا ڏاڏا هن گهر ۾ رهندا هئا. اسان کان اڳ واري ٽهي اها هن گهر ۾ رهندي، هاڻي اسان ٿا رهون پيا. ليڪيج ٿي وئي آهي هن گهر ۾، ليڪيج، پاڻي ڪري ٿو مٿي گهر جو يا ڇا ڪجهه به ٿيو آهي، مينهن پيو آهي، مينهن جو پاڻي گڏ ٿي ويو آهي ڇت تي، اهو پاڻي اتان ڪري ٿو، هيٺ ڪري ٿو. هن طرف دريون اسان ان ڪري نٿا کولي سگهون گهر جون جو گند جا ڍير ٿي ويا آهن، انهن جي پولوشن هلي آئي آهي، سيپيج هلي آئي آهي، ڀتيون خراب ٿي ويون آهن، ڪنهن وقت به ڪري سگهن ٿيون. هاڻي هي گهر لاء رهڻ جي لائق ڪونهي. تنهن جي ڪري اسان اهو گهر ڇڏيون ٿا. جيستائين گهر جو ۽ اسان جو تعلق آهي ان ليول تي، ان سطح تي، تڏهن اسان اهو استعمال ڪيون ٿا لفظ ته پوء اسان کي هي گهر ڇڏڻو آهي، ڇڏڻو پوي ٿو ۽ هن گهر جي بدران اسان ٻيو ڪو گهر وڃي وٺون ٿا، وري ان ۾ آباد ٿي وڃي ويهون ٿا. ائين ٿيندو رهي ٿو. توهان سڀني جي تجربي ۾ اها ڳالهه ضرور آئي هوندي. مشڪل سان ڪو هڪ ماڻهو، ٻه ماڻهو اهڙا هوندا جيڪي سڄي عمر، سڄي حياتي هڪ ئي گهر ۾، خاص طرح سان جڏهن توهان اسلام آباد ٿا اچو، لاهور ٿا اچو، ڪراچي ٿا اچو، حيدرآباد ٿا اچو، سکر ٿا اچو، هيڏي مسواڙ تي جاء وٺي ٿا رهو، وري اها مسواڙي جاء توهان کي ڇڏڻي ٿي پئي، وري ٻي مسواڙي جي جاء وٺو ٿا، شفٽ ٿا ڪيو هڪ جاء مان ٻي جاء ۾، ٻي جاء مان ٽين جاء ۾. پر روح ۽ باڊي ان جو تعلق بلڪل ان ئي طرح سان آهي جيئن مون عرض ڪيو. اسان جو روح، اسان جي آتما، اسان جو سول، اسان جي انرجي انڊسٽرڪٽبل جيڪا ختم نٿي ٿي سگهي انرجي هن باڊي ۾ رهي ٿي، باڊي ان جو گهر آ، جسم ان جو گهر آ. ان گهر ۾ هر ڪا شيء ان کي ميسر آ. جڏهن به ان گهر ۾ ڪا خرابي ٿئي ٿي، هي ڪنٽرول روم به آهي ۽ ان جو سپر ڪمپيوٽر به آهي هن باڊيء کي ڪنٽرول ڪرڻ جو. جڏهن باڊي هن سپر ڪنٽرولر جو هن کي اسان ڪمپيوٽر ئي چئون ته وڌيڪ بهتر آهي، سٺو اکر آهي، جو اڄڪلهه ڏاڍو مروج ٿي ويو آهي سپر ڪمپيوٽر ڪنٽرولر جو ڪنٽرول ٿو ڪري. جڏهن هي محسوس ٿو ڪري ته باڊي هاڻي منهنجن انسٽرڪشنس تي عمل نٿي ڪري، باڊي ٿي وئي آهي جهوني، باڊيء کي طرح طرح جون بيماريون لڳي ويون، ڦٽ ڦرڙيون نڪري آيون اٿس، هڏا انهن ۾ تڪليف ٿي پئي اٿس، کنگهه به ٿي پئي اٿس. پوء اهو ائين ئي آهي جيئن هيء بلڊنگ آهي، هن کي جاء ڇڏڻي آهي، اهڙي ئي نموني اسان بلڪل مون سطح جي ڳالهه ڪئي آهي، ان سطح کي پنهنجي شعور ۾ ضرور رکجو، بلڪل ان کي ان ماڻهن واري سطح تي نه سوچجو. هاڻي اسان ماڻهن واري سطح کان ٿورو مٿي هليا ويا آهيون، اسان ٻي سطح تي ڳالهايون ٿا، ٻي سطح جي اها ڳالهه آهي. ان ٻي سطح تي اچي پوء توهان ان ڳالهه کي ڪيو ته روح اسان وانگر بلڪل هڪڙو اهو ماڻهو جنهن کي اسان چئون ٿا نه، ماڻهو ته ڪونهي، ڇو جو هي ماڻهو جيڪو هتي جيڪو ويٺو آهي اهو ٻن شين تي ٿو هلي پيو، ٻن شين تي ڳالهائي ٿو پيو. هڪ ته اهو روح جيڪو هن باڊيء ۾ رهي ٿو، ٻي هن جي باڊي. اهي هن گهر مان نڪري ٻيو گهر ٿا وٺن ان مان. پر هتي جنهن مهل روح ۽ باڊيء جي رشتي جي ڳالهه ٿا ڪيون ۽ ٻنهي جي ڪيون ٿا، پوء ڳالهه ٿورڙي بدلجي ٿي وڃي. ڇو جو هاڻي شفٽنگ جي جڏهن ڳالهه ايندي تڏهن روح هن باڊيء کي ڇڏيندو، ڇو جو هيء باڊي هاڻي ان جي ڪم جي ڪونهي. هيء گاڏي وڙواڳ ٿي وئي آهي، هن باڊيء ۾. طرح طرح جو نقص پيدا ٿي پيا آهن. تنهن جي ڪري هن باڊيء کي ڇڏي روح نڪرڻ چاهي ٿو ۽ روح نڪري ٿو ۽ جڏهن روح نڪري ٿو وڃي، روح نڪري ڪاڏي ٿو وڃي ان تي اسان ڳالهايون ٿا. پهريون جڏهن روح نڪري ٿو وڃي ته هيء باڊي، هي گهر جيڪو آهي اهو ائين ٿو ڊهي، اهو ائين ٿو مسمار ٿئي جنهن جو مثال ڏيڻ ڏاڍو مشڪل آهي. اسان جا پيارا، اسان سان محبتون ڪرڻ وارا، ڏينهن رات اسان جي سار سنڀال لهڻ وارا، اهي به هن جسم کي جڏهن روح هن مان نڪري ٿو وڃي، جڏهن اسان هن مان هليا ٿا وڃون، تڏهن هن جسم کي جنهن ۾ اهو شخص نه چئجي، شخص غلط اکر آهي، اهو روح جنهن کي اسان پنهنجو سمجهندا هئاسين، جنهن کي اسان بابا امان چوندا هئاسين، ادا ادي چوندا هئاسين، اهو جڏهن هن کي ڇڏي هليو ٿو وڃي ته اسان جا پنهنجا پيارا، اسان سان محبتون ڪرڻ وارا هن جسم کي ايتري دير برداشت ئي نٿا ڪن، 6 ڪلاڪ، 7 ڪلاڪ، 8 ڪلاڪ، 10 ڪلاڪ. جيڪڏهن اڃا ڪنهن پٽ کي پريون اچي بابا جو منهن ڏسڻو آ ته بابا مون کي مان اچان ٿو پيو آسٽريليا مان مون کي 20 ڪلاڪ لڳندا ته پوء ان کي وڃي سرد خاني ۾ رکي ٿا ڇڏين مجبورن، ڇو جو ٻاهر هوندو خراب ٿي ويندو، ڌپ ايندي، ڍونڍ ٿي ويندو. اهي جڏهن رسم رواجون ڏسڻ ڪرڻ جون پوريون ٿينديون، هر عقيدو پنهنجي پنهنجي طريقي سان، هڪ عقيدي وارا ان کي وڃي قبر ۾ پوريندا، اهي ٻه ٽي آهن جيڪي قبر ۾ پوريندا آهن، مسلمان پوريندا آهن، عيسائي پوريندا آهن ۽ يهودي پوريندا آهن، اهي وڃي پوري ايندا. هندو هوندا شمشان گهاٽ کڻي ويندس، ان ۾ جين به اچي ٿا وڃن، ان ۾ ٻڌ مت جا پيروڪار به ٿا اچي وڃن، ان ۾ سک به ٿا اچي وڃن. هوندا جي پارسي ته ٽاور آف سائلنس تي رکي ايندا. تنهن جي ڪري روح ۽ باڊيء جو رشتو، ماجد مان توهان سان ٿو ڳالهايان، روح ۽ باڊيء جو رشتو بلڪل اهڙو ڪونهي جيڪو مون پهريون ايگزامپل توهان کي ڏنو. جيئن اسان هڪ حيثيت ۾ هي اسان هي ٿوري دير لاء تصور ٿا ڪيون ته this is one unit or one entity, روح ۽ باڊي جيڪا هينئر ون اينٽيٽي آهي، هيء سڄي اينٽيٽي هن گهر مان نڪري ٻئي گهر ۾ ٿي هلي وڃي، پر ڊيٿ ۾ ائين نٿو ٿئي. ڊيٿ ۾ باڊيء سان باڊي ۽ روح ٻئي هڪ ٻئي کان سيپريٽ ٿي، باڊي ڊڪي ٿي ڪري ختم ٿي ٿئي، مسمار ٿي ٿئي، سڙي ڳري ٿي وڃي ۽ ان جي ابتڙ روح، آتما، سول ٽريول ٿو ڪري. ڪيڏانهن ٿو وڃي، ڪهڙي هنڌ ٿو وڃي، ان تي انيڪ ڪتاب، انيڪ سوچون. هڪ منٽ، انيڪ سوچون آهن. انهن مطابق روح ڇو جو ختم ٿيڻو ڪونهي، it's an energy. يا ته مهاتما گوتم ٻڌ يا ٻڌ مت جي نظريي مطابق، سوچ مطابق، فلسفي مطابق روح هڪ تمام وشال انرجي آهي. ٻڌ مت ان سان وڃي ان ۾ شامل ٿو ٿئي، ڇو جو روح ان جو حصو آ. روح ان وشال بي انت بي انداز قوت جيڪا هن سڄي ڪائنات ان کي هلائي ٿي پئي. ٻين عقيدن وارا ان کي مختلف نالن سان ياد ٿا ڪن، رحمان، رب، رحيم، رام، ڀڳوان. ۽ سائين جيڪو به نالو توهان جي ذهن ۾ اچي، برهما، مختلف نالا هلن ٿا پيا، مان به چونڊيان پيو ذهني طرح ته ڪهڙا ڪهڙا نالا کڻي توهان کي ٻڌايان. مطلب جيترا ماڻهو اوترا نالا ان جا آهن. پر اها هڪڙي وڏي قوت آهي ۽ اسان ان جا ننڍڙا ننڍڙا ذرا آهيون. جيئن هي روشني آ، هي ٻري ٿي پئي، هيء روشني آ، هيء ٻري ٿي پئي. ان روشني يا بذات خود هڪڙي شيء ته ڪونهي نه، ان ۾ ننڍڙا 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 ريز آهن جيڪي اسان تائين پڄن ٿا. پوء اسان ان وڏي ڪائنات جيڪا آهي، بي انت جيڪا انرجي آهي، ان جي هڪڙي ننڍڙي انرجي آهيون جنهن کي اسان چئون ٿا روح، آتما، اهو هت اندر آهي. پوء ٻڌ مت مطابق جيڪڏهن توهان سٺا ڪم ڪيا آهن، ڏاڍا چڱا ڪم ڪيا آهن دنيا ۾، ڪنهن کي توهان تڪليف نه ڏني آهي، ڪنهن کي ڪو ڏک نه رسايو آهي، پوء توهان جي آتما، توهان جو روح، توهان جي انرجي هن فاني گهر مان نڪري، باڊيء مان نڪري، ان بي انت، بي انداز، هيوج، جنهن جو ڪو انت ڪو اندازو ڪونهي، ان انرجيء سان وڃي ملي ٿي وڃي، جنهن کي هو پاڻ چون ٿا نرواڻ، توهان کي نرواڻ ملندو. جيڪڏهن توهان ڀڏا ڪم ڪيا آهن دنيا ۾، خراب توهان ڪم ڪيا آهن، ته وري ڄمڻ ۽ مرڻ جي جيڪا تڪليف آهي، اها توهان کي ٻيهر برداشت ڪرڻ جي لاء وري دنيا ۾ اچڻو پوندو. وري توهان کي ٻيهر جنم وٺڻو پوندو. ڇو جو ٻڌ مت مطابق ڄمڻ ۽ مرڻ اهي ٻئي ڏاڍا تڪليف ڏيندڙ مرحلا آهن هڪ انسان جي زندگيء ۾. رسيس، رسيس ٿا وٺون. رسيس کان پوء ان ئي موضوع کي کڻي اڳتي ٿا هلون. ٻڌ مت کان هٽي ٻيا عقيدا انهن اسان ڇو جي شروع ۾ اسان توهان کي چيو هو عقيدن سان اسان جو ڪجهه ڏيڻ وٺڻ ڪونهي ڇو جو عقيدن سان جيڪڏهن ڏيڻ وٺڻ اسان شروع ڪنداسين ته هڪڙو وڳوڙ پيدا ٿي پوندو ڇو جو هر ماڻهوء کي پنهنجي عقيدي سان ڏاڍي محبت آهي ۽ قدرتي آهي اها ۽ اسان سڀني جو اسان احترام ٿا ڪيون ۽ اسان جو انهن سان ڪنهن قسم جو ڪو بحث مباحثو ڪنهن قسم جو ڪونهي تنهن جي ڪري اسان عقيدن کان هٽي ٻڌ مت جي مون ان ڪري رڳو هڪڙي ڳالهه ڏني ڇو جو مان اسپرچوئلي روحاني طرح سوچ مطابق مهاتما گوتم ٻڌ جو پيروڪار آهيان، تنهن جي ڪري مون کي مهاتما گوتم ٻڌ جون ڳالهيون ڏاڍيون وڻنديون آهن. مان انهن کي روز ورجائي پڙهندو آهيان، روز انهن کي سمجهڻ جي ڪوشش ڪندو آهيان، تنهن جي ڪري مون ان جو ايگزامپل ڏنو. ۽ هونء به گوتم ٻڌ وارا ڪڏهن به ان ڳالهه تي ناراض نه ٿيندا آهن جيڪڏهن توهان گوتم ٻڌ کي ڪرٽيسائيز ڪيو، ويندي جو گوتم ٻڌ کي توهان گهٽ وڌ ڳالهايو، جيڪو ان جو ڀڪشو هوندو، ان جو فالوئر هوندو، گوتم ٻڌ جو مريد هوندو، گوتم ٻڌ جو عقيدتمند هوندو، هو توهان سان ٽڪراء نه کائيندو. ڇو جو هن کي پڪ آ، هن کي پورو پورو يقين آ ته گوتم ٻڌ ڪير آ. ۽ هن ماڻهوء جي گهٽ وڌ چوڻ سان گوتم ٻڌ جي هستي گهٽ نٿي ٿي سگهي. هن کي اصل ڪاوڙ ڪونه ايندي. توهان تجربو ڪري ڏسو. مون سان الاهي ان قسم جي ڇيڙ ڇاڙ ڪئي آ. هن کي خبر آ ته مان ڀڪشو آهيان ته هو منهنجي سامهون ويهي گوتم ٻڌ جي باري ۾ ڏاڍو ائين ٿورو ائين طنزيه قسم جا جملا ڳالهائيندا آهن، گهٽ وڌ ڳالهائيندا آهن، پر مون کي خبر آ، مون کي پورو پورو يقين آ، اعتبار آ ته گوتم ٻڌ وزڊم، وزڊم جي ڪهڙي سطح تي آهي ۽ هي ماڻهو جيڪي هن جي باري ۾ ڳالهائن ٿا اهي ڪهڙي سطح تي آهن. تنهن جي ڪري مون ان جو ذڪر نه ڪيو. باقي ٻين عقيدن مطابق ڪي چون ٿا ته جيڪڏهن توهان چڱا ڪم ڪيا آهن ته توهان چڱا ماڻهو ٿي پيدا ٿيندؤ، معنيٰ توهان کي هڪڙي چڱي باڊي ملندي، ڪي ٻارڙي جي توهان ان ۾ ويندؤ اهو وڏو ٿيندو ڪو چڱو ماڻهو ٿيندو، توهان ان ۾ هليا ويندؤ. ڪي چون ٿا توهان جيڪڏهن ڀڏا ڪم ڪيا آهن، مان نالو نٿو ڪيان انهن مذهبن جو، ڪي چون ٿا ته جيڪڏهن توهان ڀڏا ڪم ڪيا آهن ته پوء توهان ڏاڍا هڪڙا نانگ، وڇون، بلائون، ڪنا هڪڙا جانور ٿي پيدا ٿيندؤ ۽ سڄي دنيا توهان کي کان نفرت ڪندي، توهان کي ڌڪاريندي، ڪجهه ان قسم جون ڳالهيون. پر لاجڪ اينڊ ريزن مطابق هتون جيڪا اها انرجي نڪري ٿي، جيڪا هيء باڊي ڇڏي ٿي، هن باڊيء ۾ جيڪڏهن رهي ٿي ته اسان کي پڪ آهي ته انرجي آر سول آر آتما آر روح، it requires a house. هن کي هڪڙي گهر جي ضرورت آهي، نه ته هن جي هڪڙي ٻي پنهنجي ايگزسٽنس ڪا هجي ها نه. منهنجي باڊيء ۾ ڇو آهي؟ هن باڊيء ۾ ڇو ويٺو آهي منهنجو روح؟ ٻئي ڪنهن هنڌ هجي ها، وڻ تي ويهي رهي وڃي. معنيٰ اهو ثابت ٿو ڪري، اهو ثابت ٿو ڪري ته روح کي يا آتما کي هڪ گهر جي ضرورت آهي. ته هتون نڪرڻ کان پوء، هن گهر کي ڇڏڻ کان پوء، هو ڊيفينيٽلي هن کي ڪو هڪڙو ٻيو ڪا باڊي ان کي هو آڪيوپائي ڪري ٿو ۽ هن دنيا ۾ اچي ٿو. ننڍڙا ٻار تان ڏسو، ڄاول جيڪي ڄمندا آهن، اها ڳالهه غور سان ٻڌجو، ان تي سوچجو. ننڍڙا ٻار ڄمڻ شرط ڏسو ته انهن کي اکيون بند هونديون آهن، توهان سمجهو ته سمهيا پيا آهن، ٺيڪ آهي سمهيا پيا آهن، پر مرڪندا، ڏاڍي هڪڙي سهڻي هڪڙي مسڪراهٽ ان جي چپن تي ايندي، ڪٿان ٿي اچي؟ ڪنهن ڪنهن مهل اڃا ٿورا وڏا ٿيندا، پنجن ڏهن ڏينهن جا ٿيندا ته ڪنهن ڪنهن مهل ننڍڙو هڪڙو ٽهڪ ٿا ڏيئي وٺن، هڪڙي عجيب قسم جي هڪڙي خوشي انهن جي چهري تي نظر ٿي اچي. What is this? بابا توهان کلندا آهيو، خوش ٿيندا آهيو ڪا ڳالهه ٻڌي يا ڪا ڳالهه سوچي ان تي خوش ٿيندا آهيو نه. هاڻي هو ته هن دنيا ۾ هاڻي آيو آهي ننڍڙو، هن کي ته اڃا خوشيء جي غم جي ڪا خبر ئي ڪونهي، هو ته اڃا ماڻهن کي سڃاڻي ئي ڪونه ٿو. ته هن کي ڪير ڪو لطيفو ٿو ٻڌائي يا ڪتڪتائي ٿو ڪريس، اٿئو. ڪجهه عقيدن وارا اهڙا اٿئو جيڪي چوندا آهن ته بابا ٻار ان ڪري ٿو کلي جو هن کي پريون اچي ڪتڪتايون ٿيون ڪن، پريون هن کي کلائن ٿيون، فرشتا اچي هن ٻار کي کلائن ٿا. ڳالهه هڪدم اکيون بند ڪري مڃڻ جهڙي ڪونهي ته ايتري ننڍڙي ٻار کي پريون ٿيون کلائن. It is the memories of the past life, گذريل جنم جون اهي يادگيريون آهن جيڪو کڻي هو وري ٻي نئين باڊي وٺي جنهن ۾ آيو آهي، اهي ڪي ڪي يادگيريون هو پاڻ سان کڻي ٿو اچي. ان تي وڏي ريسرچ ٿيل آهي. اسان جهڙن ملڪن ۾ نه، ٻين سٺن سڌريل ملڪن ۾ ريسرچ هلي ٿي پئي. Past lives of the children are our own past lives. 3 minute توهان ڪمپيوٽر هلايو ٿا، ڪمپيوٽر تي وڃي گوگل تي وڃي past life, our past life, past life of the children, life before life, اهو توهان ان کي رڳو ڪلڪ ڪيوس، اهو مون کي ڏيکار. توهان پنهنجي ڪمپيوٽر جا ڪمال ته ڏسو نه. ٿوري دير جي لاء هن کي ڇڏيو. ها توهان وٽ جيڪڏهن هي هن قسم جي ڪا آهي ۽ ان ۾ گوگل وغيره آهي، هو ننڍڙو هڪڙو ڪمپيوٽر آهي ته هي رکي ويو، هن کان پڇو، توهان کي اهڙيون حيرت انگيز ڳالهيون ٻڌائيندو ۽ سائنٽيفڪ طريقي سان، هوائي ڪونه، جنن ڀوتن وانگر ڪونه، توهان کي محسوس ٿيندو توهان کي جيڪو ٻڌائي ٿو اهو ڪريڪٽ آهي. ته اهو ننڍڙو مرڪي ٿو، معنيٰ هن ڪنهن هڪڙي آتما جيڪا هڪ روح هڪ باڊيء مان نڪتي آهي هن کي ڇڏي ٻي باڊيء ۾ وئي آهي. ته ان کي اڃا پاسٽ جيڪا هن لائيف گذاري آهي ان جون ڪي ميموريز هن وٽ آهن، انهن کي هو مينٽين ٿو ڪري 5 سالن تائين، 6 سالن تائين. آهستي آهستي هو وسري ٿي وڃن ۽ انهن 5، 6، 7 سالن واري ٻارن تي وڏي ريسرچ هلي آهي، ان تي فلمون ٺهيون آهن، انهن تي ڊراما ٺهيا آهن، انهن تي ناول لکيا ويا آهن. ان ڳالهه تي تنهن جي ڪري لاجڪ اينڊ ريزن مطابق اسان چئي سگهون ٿا، اهو حرف آخر ناهي، ڇو جو وزڊم چئي ٿو، وزڊم قبول نه ڪندو حرف آخر کي. نو، وزڊم حرف آخر کي قبول نه ڪندو، تنهن جي ڪري اها ڳالهه حرف آخر ڪونهي ته ائين ئي آهي. نو، پر ائين ٿي سگهي ٿو. Majority of the opinion is like that. گهڻي کان گهڻا جيڪي سائنسدان، نيورو سائنٽسٽ وغيره جيڪي آهن، اهي چون ٿا ائين آهي ته هيء انرجي هڪڙي هنڌان نڪري ٻئي هنڌ هلي ٿي وڃي ۽ اها انرجي، اهو روح، اهو آتما، اسپرٽ، ان کي اهي يادگيريون ٿيون رهن. ٻيو هڪڙو سوال جيڪو هن مون کان پڇيو ته وزڊم ۽ ناليج ۾ ڪهڙو فرق آهي؟ Wisdom and knowledge. Knowledge ڄاڻ، مختلف شين جي ڄاڻ. مون کي جيڪڏهن گاڏي بيهي رهي ان کي ٺيڪ ڪرڻ جي ڄاڻ آهي، I have the knowledge, جيڪڏهن منهنجي هلندي گاڏي بند ٿي وڃي ته مان سمجهي سگهان ٿو ته ان ۾ ڇا آهي، يعني بيٽري فيل ٿي وئي، پيٽرول ختم ٿي ويو، ڪاربوريٽر ۾ ڪچرو اچي ويو، ڇا ٿيو آهي، آئي نو it, اهو منهنجو ناليج آهي، ڄاڻ آهي اها. هندستان جي پاپوليشن ڪيتري آهي، چين جي ڪيتري آهي، پاڪستان جي ڪيتري آهي، روس جي ڪيتري آهي، it's knowledge. ۽ ان کي مجموعي طرح چوندا آهن جنرل ناليج. فلاڻي ملڪ جي ڪهڙي ٻولي آهي، فلاڻي ملڪ جو ڪهڙو مذهب آهي، فلاڻي ملڪ ۾ ڪهڙي ڪرنسي آهي، ان ڪرنسي جو نالو ڇا آهي، it's a knowledge. Wisdom جيڪا ٻڌايل ڳالهه توهان کي آهي ان تي پاڻ مرادو آٽوميٽيڪلي، خود بخود، آن اٽس اون ڇنڊ ڇاڻ ڪندو، هڪدم قبول نه ڪندو. اوندهه ۽ روشنيء ۾ تميز وزڊم ٿي سيکاري. سچ ۽ ڪوڙ ۾ فرق وزڊم ٿو سيکاري. چڱائي ۽ برائي، گناهه ۽ ثواب، اهي ڊومينس آهن وزڊم جا. توهان کي وائنڊ اپ ڪيو، چئي ٿو وائنڊ اپ ڪيو. توهان کي ڪجهه ڳالهيون جيئن پٿر تي ليڪو هوندو آهي ائين ڪري ٻڌايون وينديون آهن ننڍي هوندي کان، جنهن کي اسان انگريزي ۾ چوندا آهيون برين واش ڪري ڇڏڻ. توهان برين واش ٿا ٿيو ان وقت تائين برين واش ٿا ٿيو جڏهن توهان وزڊم کي هتو داخل ٿيڻ نٿا ڏيو پنهنجي اندر، ڇو جو کڙڪيون دريون روشندان هتو ايتري قدر بند آهن جو وزڊم اندر اچي اهي جيڪي پٿر تي ليڪا ٺاهي ڇڏيا اٿئون، توهان جو برين واش ڪيو اٿئون ۽ توهان کي بنجر زمين، ٺوٺ ٿيل زمين، ان تي نئين ان کي ڇنڊ ڇاڻ ڪرڻ جي لاء نئين انفارميشن اچڻ جي لاء اهي جيستائين دريون توهان جون نٿيون کلن، وزڊم توهان کي اندر نٿو اچي، تيستائين توهان ٻڌل ڳالهه تي، هن حقيقت تي توهان ويٺا هوندؤ اکيون بند ڪري. ان کي توهان حرف آخر چوندؤ ته مان اها جيڪا ڳالهه ٻڌي آهي يا مون کي جيڪي وڏن سمجهائي آهي يا منهنجي ٽيچرس مون کي جيڪا ڳالهه سمجهائي آهي، اها لفظ آ، اهو حرف آخر آ، اهو ئي سچ آ. پر وزڊم حرف آخر کي قبول نٿو ڪري، no, I will have to examine it. ائين ڪونهي، مان ان کي ايگزامين ڪندم. جتي ايگزامين ڪرڻ جو سوال ٿو پيدا ٿئي، وزڊم اتي ٿي اچي. وزڊم جي ننڍڙي هڪڙي ڊيفينيشن، اکيون بند ڪري ڪنهن به ڳالهه کي قبول نه ڪرڻ، قبول ڪرڻ کان انڪار ڪرڻ از وزڊم. ايندڙ خمس تائين موڪل، ايندڙ خمس تي ملنداسي، وري پاڻ هن سان ڳالهائينداسي. پر ويندي ويندي وري مان توهان کي ياد ڏياريان، بار بار غلطي نه ڪجي. جيڪي اسان کان مسٽيڪس ٿي ويون، غلطيون ٿي ويون، انهن کي وري هرگز نه دهرائجي ته ڏهن 15 مهينن کان پوء توهان جو امتحان ٿيڻو آهي. You will have to sit in the examination. توهان ويهندؤ ۽ توهان کي وري ان امتحان مان گذرڻو پوندو. ڏسون ته اها ساڳي توهان چڪ ڪيو ٿا يا ان چڪ کان پاڻ کي بچايو ٿا.